سلام تعنا هاولي كمي تعلو كمي تصنحو عمنا لهم عن فيديونا دما عاوز على تزي عاوز محارة ميديا أزرار بتخينهم زو على الفيديوهات أخاخيبا حزالكم ما تسألني أخو كاتم حدا دما حس الدرون نحن أنا وقعنا يا ودقنا يا أخو لي دلي من يودق مانم يودق مانم تقرأي تودق إرتراب زي قدس حزب إرتراب لبنت حلي وثق يبل عتينا نشعبيات راحين خنحز መንግስት ኤርትራ ትግራይ ሰፍላለይ ግፍዓታት ከም ዝፈጸመ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዶክተር አብይ አህመድ አረጋግጠዋል። ኤርትራ ዘሎ ፍሕፍሕ ጀመረ ቅድሚ ጉዳይ ይሕባር ኢሎም ብዙሕ ሰብ ዝጽምዶ ክመጽእ ኤርትራውያን ሕዋሕ ስጋዕ መጨረሻ ቀብርዎ እዮም ዝደልዩ ዝብል ትግራዋይ ይሁን ኤርትራዊ ይሁን አምሓራ ይሁን ምስ አብይ አህመድ ተሰሊፉ ክዋግአን ዝፍትን ጸላእየይ ጽምዶ ክበሃል ከሎስ ይትረፍዶ ክልቲኦም ሓቢሮም መጽዮሞ በበይኖም ኮይኖም ውን ወያነ ንሻዕብያነ ይኽእሎምን منباركم انت خوينو نتقراي كاتلن نتقراي كوقعلن زول بتقراي مكورا غيرو عوسن ايرتران اب تقراين تزور زنبره درون تايمز كونت عارف زياتو من كالوتن نايز على تزي كالوت حدش تحوريتات بحرب مهان كنرينا سناي مكتتال انو يسدك عبيتي نشانال زي حدش لهمكم ساعات لايك شير سبسكرايب داغوركم جمروا نغصل اشم باركس فتوات تخاتلتي قدمي نفتهلون ازررب زول زعبا قدم مخادنا مالتو ون نفتناي دبداب درون غداي قدم مخادنا بزلوم على تزي طقلاي مينستر ابي احمد حاده مغلصي هيوم نيو افت مغلص سدما بزع غداي ايرترا اليوم بزحون تزاريوم يركبو كافتم تزاروم اتا حاده دما شعبيا اب تግራይ አትዩ ብዙሓት በደላት ከም ዝፈጸመ እንዳገለጸ ይርከብ ምስክር ኮይኑን አፓርላማ ቀሪቡ እንዳተዛረበ ይርከብ በመጻል ድማ ምስ ኤርትራ ዝተጀመረ ፍሕፍሕ ቅድመ ጉዳይ ቀይሕ ባሕሪ ክብል ተዛሪቡኒ ማለቱን ኤርትራና ኢትዮጵያ ዘባአሰን ምክንያት አውዝ ቪዲዮዚ በሐርብ ሙኻን ክንካታተልና እስቲ ቅድም ገለማልና ቲ ቪዲዮ ዝተከታተልና እንመለስ መንግስት ኤርትራ ትግራይ ሰፍላለይ ግፍዓታት ከም ዝፈጸመ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዶክተር አብይ አህመድ አረጋግጠዋል። تم قدما ميرسر نزي بولو لو نبايتو كل تزبي ابزربو زلو ملاش خينو مسير ترا زلو ففح جمره قدمي غداي يحبار يلوم اما كو كتين هاغرا زلو صقم غداي يحبار زي كونس ኤርትራ كما هاغر كابتن ترات حيدو صنحه تاريخاو مسرع مخانو تزاريبوم يوم تم قدما ميرسر ابوان كنا سرايت ኤርትራ كما كم زورن نبرت كم زمتن كم ونا باخسم ابي علي سلام سبات جمله وقصات كم فصمه بزرزر تزاريبوم يوم ابعد غاتن عوان عبد الكم فاريكاتاتو ون كابترم نقلم كم زو سودوم زغلط انتونو منግስት ኢትዮጵያ نزي تخلاخله ابوطري كم جنبره غليصوم እቶም ቀዳማይ ሚኒስትር المخازي ሰራዊት ኤርትራ ናብ ትግራይ ከም ዝያጽወ ተዛሪቦም ነይሮም ኣብዚኦም ኣብዛሃብዎ ምላሽም ዘለኩም ርእይቶ ኣሙጡ الشم أركز فتوات تخطتلتي ات فيديو نتخطتلكم يمثل مالتون تقلاي مينستر ابي احمد بزلم على تزي بزعبا تግራይን ኤርትራን እና بزعبا ኢትዮጵያ ልዕሉ ብዙሕ ተዛሪውኒ ካብቶም ተዛረቦም እቲ ሓደ ድማ ምስ ኤርትራ ዘባአሰና ጉዳይ ቀይሕ ባሕር ዘይኮነስ ቦቲ ኣብ ትግራይ ኣትዩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፈጸሞ በደላትን ካልኦት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ኣብ ልዕሊ መንግስቲ ትግራይ ዝፈጸሞ በደል ሪኢና ኢና እምበር ጉዳይ ቀይሕ ባሕሪ ምስ ኤርትራ ኣየባአሰናን ክብል ተዛሪውኒ እዚ ጉዳይ እዚ ድማ ኮኔልካ ጽምዶ ንምብታንን ርክብ ክልቲኦም ህዝብታትን ሰራዊታትን ንኽቋረጽ ምግባ يزبل سكفتوها تخطتلتي ناتكم حسابك عبوتا كومنت أمطلع الشمبار كسفتوها تخطتلتي هز تقراين وزي إرتران زي حلف قرحنتي بمنم تعمر كل عليه يقولون إذا نجر الزول كم حلف كرسع على كم تاريخ قمت يقولون يزبل مالتون إزي استجبره أو لأله زي إرتران أو لأله زي تقراين دال قالنا نزارة من حرد أخوينا إذا تمدوزي فراسيو من قست فيدرالون أو زي نجر زي خرب بحي من قست فيدرال إذا تمدوزي نخبتن بزح عرتات يجبركم زلوا نجنزو علينا مالتون إذا حلفه ناي تقراين إرتران قرحنتي إن دال قاله بزح يزارة بلو مالتون إذا تمدوزي نخفرس بزح عرتات يجبرلو الشمبار كسفتوها تخطتلتي إذا خبرنا استي نفتز غص الفيديو نخيك قصيلنا نرخو فيديو خا بوزلو معلت زي إذا تمدوزي نحوحات كسع مجرشا نمطفى زعلم ايو نداولو يزاربلو استي قدم قال مالنا الفيديو سو تخطتلنا نملس ብዙሕ ሰብ ዝጽምዶ ክመጽእ ኤርትራውያን ሻዕብያ አይሚን ኤርትራውያን በዓብዩ ህወሓት ሰርቫይቭ ክገብርሲ መሰረታዊ ጸላእዮም እዩ ታሪኻዊ ጸላእዮም እዩ ህወሓት ስጋዕ መጨረሻ ቀብርዎ እዮም ዝደልዩ ዝብል እምነቶም ንዓቶም ኣጋጊዎም ማለት እዩ ሲናሪዮ ሓድሽ ሒዙ መጽ ኤርትራውያን ከምቲ ጁላ ዝበሎስ ምስ ትግራይ ክራዳድኡ ክማየጡ እንድሕር ጀሚሮም ተሓደጋው ይደሎ ማለት ስለዚ ካብ ተጸበይዎ ወጻኢ እዚ ናይ ሊደርሺፕ ምትዕጽጻፍ እቲ ሊደርሺፕ ኣብ ሓደ ቦታ ስታክ ኣይገበረን ኣብ ጽልኢ ኣብ ዝሓለፈ ከምዝዶ ከምዝ እንዳበለ ኣብ ስታክ ኣይገበረን ምክንያቱ ኣብ ኣስታክተ ዝገብር ነይሩ ብወገን ትግራይ ይኹን ብወገን ኤርትራ ዘሎ ናይ ጽልኢ ኣጀንዳ ልዒሉ ጥራይ ሃይላይት እንዳገበረ አንተ ዝሽከል ነይሩ ፌደራል መንግስቲ متعوته ምክንያቱ እዞም ሓይልታት ኣብ ትግራይ ዘቐመጦም ሓይልታት ነዚ ክትግብሩ ይመድብዎም በርን ህዝቢ ትግራይ ክመርሕዎ ናይ ፕሪቶሪያ ውዕል ክፍጽምሉ ገለመለ ይኮነ ኦኬ ኣይኮነ ሕጂ እዚታት እንድሕር ኣነጽልኩሞ
ستيل زي تودع يغزال له مالتي بتقرأ إذا فتنتات مالي بدرون مقلن تقبر فتنتات عاجز نتي أب تقرأ يقبر بوليتيكا ولوتي هذا بتهزبي بسلامة وسلف خمس سأله ربشة خلعل بقى حوحات كادرات بقى أخلوكم كلهم تتخيلوا التحازو بيتفردوا قربوا تري تخيلوا خادمي ويكوقعي شو توتالي تناي تقرأ بوليتيكا تغيره إذا خيكون خلو فدرال منجستي بزعبا والقايت زهلو لون سمعنا والقايت قداي إذا خي تفصم خلو ناي تግራይ أبي كم دعلب أبي كم تود كي تفلت خلو أبي ناي والقايت قداي بوليتيكا وسانه خهب አይደለም بقت مالك انتي غيرو انت يا شاطر سرح كم دولار بقت مالك انتي غيرو مرጫ ግበሪው ዘሎ ምርጫ እዚ ጽባሕ ዝመጽ ዘሎ ምርጫ ና ኢትዮጵያ ሲ ወልቃይት ኣብ ትሕቲ ትግራይ ኮይና ኣኸት መርጽ ኢሉ ኣብ ትሕቲ ምምሕዳር ትግራይ ማለት ብሽም ምምሕዳር ትግራይ ተናይ ወልቃይት ዘብ ብኮርኔል ደበቀ ድምርሓ ተቃውሞ ኣስሚዕ ኣሎ ንሕና ነፃ ኣምሓሩ ኢና ኣምሓራነትና ስለደለና ስለዝኾንና ኢና ስለዚ ምስ ትግራይ ኣይንመርጽ ኣይንመራረጽ ኦኬ إذن حنا أمحارينا أب كل الأمحارينا نمرز رأيوه جيت قجيت ناي مفت أردليت أجيت أقارو تايلهم صحيفهم تصبق جمارو تصبق سقمتي له أبدو وصدو سقمتي فنجيت تكل دول أبي فنجيت تخلل لهم دول تصبق سقمتي كنا بوليتيكا وساني هيو من محدار والقايت بمولو كان مقاله زمدب اما حدار حساب زي تمدبلو غزي والقايت دبال بحق منغست ناي تግራይ كابايتو تግራይ توكل ابالات حساب زي تمدبلو غزي اول قايت دلو وردات ادما كان مقاله بزشيمو ابالات حساب زي تمدب كنتيبه حمرا بلو خالق كله كان مقاله حساب زي تمدبو ምርጫ ግበር ኮሎስ ብሽም ትግራይ ይድብል መደናገሪ ግን ሂንት ህቦም አለ ሕጂ ምርጫ ብሽም ትግራይ ይድግበር ምርጫ አወልቃይት ማለት ወልቃይት ኣብ ትሕቲሉ ኣላው ትግራይ ከም ደላ ኢት ምርጫ ድግበር ኢሉ ነዞም ሳፖርት ክገብሩ ወደሊ ሓይልታት ንዓቶም ደገፍ መእታን ክስምዖም ከኣ ያ ጽቡቕ ጅማሬ ኢሉ ካብ ዝለዓል ዳኣብንታ ክገብር تاريخ دولن هان عيه جزاي تاي مالتي تاريخ دولن هان عيه جزا نويانه نقيل كامل غاس TDF زبال امرار روح قليل مفراس بماكلا منغستي زمئزس سنترال كوماند مفتار مالتي يفتوات تخطتلتي ات فيديو نتخطتلكم يمثل مالته وين از صمدازي نحوحات كسع مጨረሻን مطفا زعلمه እዩ እንዳበሉ ይዛረቡ አለው እዚ ነገር እዚ ድማ ሓሶትኩም ዝኾነውን ወድ ጣባ እንዳነገረና ይርከብ استفتوات تخطتلتي አውዝ ጉዳይ ዝኸ እንታይ ሓሳብ ኣለኩም እስቲ ናትኩም ሓሳብከ አቦታኩም እንተቆምጥልኝ በመጻል ድማ በወገን ኤርትራ ይኹን በወገን ትግራይ ዝነበረ ቅርሕንቲ አጀንዳ እንዳልዓሉ ተዘዛረቡ ነይሮም እዚ ጽምዶ እዚ አይ መቀጸለን ዶ ምበለ ከምኡ ድማ መንግስት ፌደራሉን መታዓወተ بلا ودت عبا بوزلم على تزي إذا مثل حبريت أنا حزب تجرين حزب إرتران يم حلال فلو مالتون إزي كم تنقطها خطري أول لكم حزب تجرين حزب إرتران زحلف قرحنتي بمن متعمر كل على يقولون إذا نجر زون كم حلف كرسع على وق كم تاريخ قمة يقولون يزبل مالتون إزي استجبرة أو حزب إرتران أو حزب تجرين دال لنا نزارة من حرد أخوينا إذا تمدزي فراسيو من قست فيدرالون أو زنجر زي خرب بحي كم تفت مجمرة كم تفت متوزر عنايو من قست فيدرال إذا تمدزي نخبتن بزح عرتاتي جبركم زلا نجنزب علينا مالتون إذا حلفة نايت جرين إرتران كرحنتي إن دال على بزح يزارب له مالتون إذا تمدزي نخفرس بزح عرتاتي جبر له استي سخاتكم كا بزرعات زي تبجيركم إذا تمدزي نخيتو قارتوا بتحتنا يحطكم أو كومنت لما حساس تعليكم أبوتاكم أنت قمت لي نخيد نفس صوت الفيديو قصيلنا نروح فيديو خا حيل ديفيد حدش حوريتها حزلنا نداوت يركب مالتون عبدو بتجرين إرتران زودقات حدش درون كم زلاوني زنجرنا زلو بوجن إرترا يخون بوجن تجري زودقوا واستحزي كم زي تفلت أي زنجرنا زلو استي كن مجال مالنا كاو صوصين حدش حوريتها كحيل ديفيد نداس معنا نركب استي الستخطات اللي نملس صمدو خبها الكلس
يترفدوا كلتيهم حاويرهم مصيمو ببينهم كوينهم ون ويانا شعبيان يخلو من تاي كوينهم خبها الكلو انتنا اساس سلام غيرنا اين خبها الكلو زي ترفي لهم يوم زوقسو بعلم تمصلاتهم قدم يلهم يبلون يرو ኤርትራና ትግራይ ቢያበር ኖሮ የት እንገባ ነበር ያሉት ማለት ነው። ምን ይውጠን ነበር ዝወልዎ ማለት መጋባይ ሐዲስ ኢሸቱ ዝወሎ በደንብ ገርኩም ልብልኩም ተመልስኩም አድምጹ። ስለዚህ ተመቦነ ወዲኦም ሞዮ ግን 24 ጥቅምት ክጅመር ዝነበረ ኩናት ዘበርዓኖ ጽምዶ ዝብል ቃል እዩ። ድሕሪኡ መንባርኮም እንተ ኮይኑ ንትግራይ ከኣትለን ትግራይ ክወቅዕለን ዝብል ኣብ ትግራይ ሙከራ ገይሩ ዓወሰን ኣወሰን ኤርትራን ኣብ ትግራይን ትዘውር ዝነበረ ድሮን ታይምስ ኮነት ዓሪፉ ሕዚ ድሮን ንሕና ኢና ወቂዕና ያውዲቕና ያ ክብሎ ይደለዩ መን የውድቃ ማንም የውድቃ ማንም ትግራይ ተውድቃ ኤርትራ ብዘየግድስ ድሮን ምውዳቅ ምስ ጀመረ ግን ኣሃ ምባል ጀሚሩ ለካተን ድሮን እውን ትርጉም ዘለዎን ኣይኮነን ሰበዝሕ እውን ትርጉም ዘለዎ ኣይኮነን። ሕዚ በዝሒ ድሮን ነምፅእ በዝሒ ፅዋር ነምፅእ በዝሒ ሰራዊት እውን ነስልፍ ብበዝሒ ብሂማን ዌቭ እና ብናይ ድሮን ዕስለ ኢና ክነኣትዎም ኣብ 30 መዓልቲ ኢና ክንውድኦ ናብ ዝብል ምፅያቶ ዘላ እውን ታፅምዶ እያ። 30 መዓልቲ ዲ ክውድኦ 30 ዓመት ዲ ክወስደሉ ኣይንፈልጥን። ኩናት እንተኸፊቱ ግን ኣብ ሰሙን ኣዲስ ኣበባ ከም ትተሓዝ ዘጠራጠረ ኣይኮነ ኣይተዓሽው ኢና ንብሎ። ሕዚ ከምቲ ማለ ኣይኮነን ከምቲ ማለ ኣይኮነን። እዚ ብልቢ ሳቶም እውን ልቢ ኢሎም ክርእይዎ ንሕና እውን ብደንቢ ልብና ከነውድቕ እንተይኮነስ ኦኬ እሞዚኦም እውን ዘይተረኣዩ እዚኦም እውን ዘይተረኣዩ እንዳተባሃለ በብግዚኡ ብኤርትራ ኮነ ብትግራይ እንዳተረኣየ ክኸይድ ግድን እዩ። ሂማን ዌቭ እንተመፅኡ ባጫ ደበሌ እውን ይጃሃረሉ ነይሩ። 130 ሚሊዮን ህዝብ ያለን ሀገር ነን። የፈለግነውን ማድረግ እንችላለን። በበዝሕ ህዝቢ ንኤርትራን ኢትዮጵያን የነጻጽር ነይሩ። ኤርትራ ህዝቢ ኤርትራ ልብ እንተሃልዩ ወስቕ ይበል ኣቲና ንሻዕብያ ጥራሕ ኢና ክንሕዝ ተናእሰኩ ሓቢሮምኹም እዮም ነይሮም ወያነ ኢና ክንሕዝ እናበልኩም ትግራዋይ ክጭፍጭፉ ከለኹም ካብኡ ደ ይመሃሩን ክንዱ ዝኣክል ደናቁር ድዮም ዞም ሰባት እዚኦም እንተና ኣሰት ትማል በሓቢሮሞም ዝነበሩ መራሕትስ ክፈልጡና እዮም ኢሎም ዘይምሕሳቦም ክንዱ ዝኣክል ደናቁር እዮም። ዓሻ ግን ዓሻ እሞ ሓደ ኤርትራዊ ሓደ ትግራዋይ መስዋዕትነት እንተኸፊሉ ተዋጋ ንሱ ልዕሊ ሚልዮን ኢትዮጵያዊ ስለ ዝኾነ ብኸምኡ ተቆፂሩ ኩናት ብጋኑ እንዳሃለወ ከተርፍ ዝኽእል ኩሉ ክግበር ክኽእል ኣለዎ ዝብል እምነት ኣለኒ። ለዚ እቲ ኩናት ኣትሪፉ ኩናት ኣትሪፉ እስካዕ ሕዚ እንተመፅኡ ኩናት እውን ኣብ ሓፂር እዋን ንክውዳእ ነቲ ኩናት ክገብሮ ዝኽእል ትፅምዶ እዩ። ስለዚ ካብቶም ፅምዶ ዝመለሶም ሕቶታት ሓደ ዝዓብይ ሓደጋ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ከም ዘለዎ ልሕስ ከብል ታዳንኤል ክብረት ዝበላ ትንቢት ትግሬዎች ብቻ ሳይሆን እነሱን የሚመስሉና ራሳቸው ትግሬዎች ብቻ ሳይሆን ታሪካቸውም ጭምር የታሪክ ባለሙያዎች ቆፍረው በማያወጡት ጉድጓድ ወደማያወጡት ጉድጓድ ማስገባት አለብን ይሉ እዚያት ዓላማ ከምኡ ከይገብሩ ቶም ጸላእቲ ዝሓዞም እቲ ፅምዶ እዩ። እዚ ኢና ንብል ዘለና እዚኣ ኣንደርስታንድ ዝገበረ ጥራሕ እዩ ተዋጋ ፅምዶ ትርዱ የፍትዋት ተኸታተልቲ እቲ ናይ ሃይለ ደደቢት ዘረባ ነተሰማዕኩም ይመስል። ኣብዚ ጉዳይ እዚ ድማ ሓሳብ ወይ ከዓ ርእይቶ ተሃሊኩም ኣብ ቦታ ኮመንት ኣቕምጡለይ። ከም ናተይ ግን ሰራዊት ኤርትራን ሰራዊት ትግራይን እዚ ፅምዶ እዚ ከም ዝጠቐሞምን ክልቲኦም ብሓር ብምዃን ድማ መንግስቲ ፌደራል የውድቕዎ ከም ዘለውን እዩ ዝረኣየኒ ዘሎ። እስቲ ናትኩም ሓሳብ ኣብ ቦታ ኮመንት ኣቕምጡለይ። ናይ ሎማዓንቲ ቪድዮና ድማ ነዛ እስካዕ ዝተኸታተልኩማ ትመስል ነይራ። ብኻሊእ ብለፅል ቪድዮ ንራኸብ በብለልኩም ይመችኹም። ሰላም ኩንለይ።